ڇورو هلي وو گاڏي بوهي يڪي ڪلاڪ لاء ڇڏيا ٿو ماڻي پري ٺاهڻ ويٺي آ گاڏي ٽيليفون جو نمبر بند ڪري ٽيليفون جو نمبر بند ڪيون ويٺو آ تون وزير اعظم جو ڦاٽا ٿيو نه ڇا آهي ڇا مان نه ٻڌندم بابا سائين جي لاء واتو پاڻي واري توڙي پٽ پوپٽ. جي ڪيان ابي کي. ٻچا هيڏي ايندا. ها اچان ٿو. ها ابا. ابا مان زور نه ڏيندومانء مان کي اڳي ئي پاڻ کي بخار آ الائي ڇا ٿڪي پيو آهيان. اري نڀاڳا زورن جي ڳالهه ئي ناهي هاڻي ڳالهه ٻڌ. ها. مٿئون ٻچا عيد اچي ٿي. ها خرچي ڏيندين ڇا؟ ڇڏو ڇوڙا توکي پنهنجي لالچ آ نڀاڳا پهرين پوري ڳالهه منهنجي ٻڌ. ها ٻڌاء. عيد اچي ٿي مٿئون سودو سود ڪونهي گهر. تون پيسڙا ڏيانء ته وڃي سودو وٺي آ شهرئون. ها شهرئون نه ابا مان نه ويندومانء مان ٿڪو پيو آهيان شهر ڀلا پري آ ڪير وڃي شهر الائي پري آ. اڙي پٽ ماڻهو اولاد جون دعائون گهرندا آهن اولاد ٿئي ته ڪو سک وٺون. توهان مان ته توهان مان ته سک جي اميد ئي ناهي نه. وڃڻ اهو ٿئي ان گهر جو ڪم ڪير ڪندو آ تڏهن ڪري ته مان گهر جو ڪم نه ڪندو آهيان سڄو ڪم مان ڪيان. هاڻي اهو ساڳو ميڻو ڏنو ئي اولاد وارو. هاڻي بس گهڻو نه ڪر ٻچو آ نه منهنجو ابو آ نه. مان نه ويندومانء ها. هي وٺ. مان نه ويندومانء ابا نه ويندومانء پري آ شهر مان نه ويندومانء ها. اڙي سئو کن کڻي تون خرچي جهل بس. سئو مان کڻان. ها هي سئو تون. ڪيڏو سودو کٽل آ سودو ته ٻڌاء نه مان کي. اهو هي وٺ هي پئسا. ڏي ڏي. اڙي سودو ته پڇ نه ته ڇا وٺڻو آ ائين ڏي ڏي. ها سودو ٻڌاء. هاڻي اهو پنج پڙا وٺي آ سين جا. هي ته مانجا آهن ها. ها سايون ڳاڙهيون اهي رنگين سيون پنج پڙا اهي. پنج پڙا سيوين جا. ها ۽ ٻه پڙا اڇين سين جا وٺي آ اهي مان شوق سان کائيندو آهيان توکي خبر آ. کير ۾ پچيندا آهيون ابا. ها. امان ڀلو پچيندي ٿي کير ۾ اها سيويون. ۽ ٻه ڪلا وٺي آ گيهه. گيهه ٻه ڪلو شاباس. شاباس. ها. ٽي ڪلا کنڊ. ٽي ڪلا کنڊ. ۽ پاء جيڪو آ مرچ. مرچ پاء. ها بابا مرچ ٿورو کپي. هل ٺيڪ آ پاء مرچ. ۽ جيڪو آ ٻيو وچون آ اهو پنهنجو ڇا چوندا آهن صابڻ. ڪپڙن وارو انهي وارو تڙ وارو. تڙ وارو. ڪهڙو لائف بواء هجي يا هو ٻيو لڪس. لڪس هجي لڪس. اڇا. ۽ ان کان علاوه ٻيو ڇا وٺندي يار هڪ ته اسان کي. هاڻي ٻڌ بابا اڄڪلهه فون لڳا پيا آهن مان اتي وڃان ٿو مان ڪو سودو ويندو ئي وسري مان دڪان واري ڏي بيندو مان تون بس جيڪو مان ڪال ڪندومانء تون ان کي اتي ٻڌجانء. هل ائين به ٺيڪ آ ٻڌ. ها. پر تڪڙ ۾ موٽجانء سيون چاڙهائي کائون بک لڳي آ. بس مان وڃ ها وڃ وڃ وڃ. ٺيڪ آ نه مان ڪال ڪندومانء پوء ان سان ڳالهائجانء دڪان واري سان. ٺيڪ آ. ٺيڪ آ. اهو ابا وسري نه ويو. وري ڇا وسري ويو؟ هي ماسڪ وسري ويو ماسڪ پائي وڃڻو آ اڙي ٻاهر. اڙي نڀاڳا اهو ڪاسڪ نه پاء ساهه منجهندي مري نه وڃي. ها مران ته مران هي ٻاهر پٽڪو لاٿيون بيٺا آهن پادر کايان اهي ڀلا آهن. الائي ڀاء اهو ڪهڙو دور آيو آ هتي نڪرين ته خبر پوي نه سارو ڏينهن گهر ويٺو نڪرين. ڪاسڪ ڪاسڪ ڇورو اهو سيون آڻي ته ڇورو گهڻو ٽيم ٿيو آ سيون نه کاڌيون آهن اڄ ٻرو ڏيون سيون کي ها. يار اهو ڇورو پوپٽ ويو ڪاڏي؟ پورو ڪلاڪ نڀاڳ کي ٿيو آ ته گم ٿي ويو آ. نه ڪا ٽيليفون ڪئي اٿئين، چيائين ته دڪان تي پڄي توکي ٽيليفون ڪيان ٿو. پوپٽ جا پيء! ڪاڏي اهو ڇوڪرو هن ٽيم توڻي ظاهر ئي نه ٿيو آ، سودو وٺڻ ويو آ. پٽ جو ڪيڏو توکي فڪر آ، ڪڏهن مڙس جو ٿي. هائو هائو هاڻي ڏسيس، ڪال ڪريس، هن ٽيم توڻي نه آيو آ. ڪيان ٿو. نمبر ئي بند آ نڀاڳ جو. پوء وڃ مانجهه ڏس ٻچي کي هن ٽيم توڻي آيو ڪونهي وڃ تون ئي کٽ کان لهڻ توکي به روح نهين ٿيندو. وڃان ٿو وڃان تون وري ويهڻ ڏيندينء مون کي گهر ۾. ڪاڏي او پادر توکي نه ٿو هڻان پايان ٿو. ڇورو يار ويو ڪاڏي. ٻه ڪلاڪ گذري ويا اٿس سودو وٺڻ ويو آ. اڙي مٺو پٽ هيڏي ته آ. هيڏي آ هيڏي. جي چاچا. اهو ماري پٽ پوپٽ کي ڪاٿي ڏٺوئي؟ نه چاچا مون کي خبر ناهي. چانهه پيئڻ مهل گڏ هوندا هئس هاڻي وري خبر ناهي. نڀاڳا ويو ڪاڏي يار. ويو ڪاڏي اڙي وو اڙي تون هي يڪي ڪلاڪ لاء ڇڏيا ٿو اڙي ماڻهي پريشان ويٺي آ گهر. ٽيليفون جو نمبر بند ڪري. ڇا ٿيو آ ڇا ٿيو آ. ٽيليفون جو نمبر بند ڪيون ويٺو آ تون وزير اعظم جو ڦاٽان. ٿيو ڇا آهي ٿيو. ٿيو اڃا ڇا آهي. ٻڌ ته سهي. ڇا مان نه ٻڌندم مان سائين جي لاء واتون پاڻي وهي توڙي. اڃا ته ٻڌ. ٿيو ڇا آهي. ڇا ٿيو ڇا آهي. او با خير ته آهي. ڇا ٿيو ڇا ٿيو ڇو ٿو ڪٽين. اڙي هي ڪير آ پو. الائي مان خبر هي سودو وٺي آيو آهيان، سيويون ٻيويون هر شيء هي سودو ڦل وٺي آيو آهيان، ڇو خير؟ دادا ٻه ڪلاڪ لاٿئي ڪاڏي گم ٿئين؟ ملي ملدي پئي سلطان آئي جي مسئلو ڇا آهي؟ ابا مان به گڏ گڏ ٿي هي پٺي چاڙهي وڌي ٿي ڇا هيو مسئلو؟ پٽ مان ڀلي ويم هي ڪاسڪ منهنجي پٽ کي به پاتل آ، جڏهن کان وٺي اهو ڪاسڪ آيو آ مون کي هر ماڻهو هڪ جهڙو ٿو لڳي. يار تون هي ماري وڌو ٿي يار تون ڪاٿي هئين مان کي ڌڪ کارايو ٿي. نه تون ايڏي ڊوڙ ڪئي ڪاٿي فلم هلندي پئي هوٽل تي. فلم اسان ڪڏهن ڏٺا ته تون فلم ڏس. اچي جا تون اتي فائيٽ ڏسين ها ڏاڍا ٺوشا هڻي پيو روح نه ٿئي پيو اٿڻ. تون گهر هل ته توکي مان اصل فائيٽ ڏيکاريان پٽ تون معاف ڪجانء. مان ابا کي دانهن ڏيندو. پٽ معاف ڪجانء هيڏي. هل ۾ هڻي ويو مان ڌڪ. نه مان کي ڌڪ هنيا ٿي. هي 20 وٺ منهنجي طرفان جوس پيجانء. هڪڙو يار مانجي به صلاح مڃي نه يا مان ڪو ڪپڙا تون وٺ يا تون مان کي ڏي هڪ ڄڻا نه پوء تڏهن ڪري پوء هن ماسڪ جو چڪر آ هن ڪاسڪ جو. اڇا انجو اهو. هل هاڻي هل توکي مان گهر ڏسان ٿو ماڻهي وري ماتي مڇري ويٺي هل. سنگت اگر اوهان کي هي وڊيو ڪلپ پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن اسان جي چينل جو هر وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.